ٽيم علي صناف انور علي سولنگي ضلع نوشهروفيروز تعلقه برياسٽي ديهه پالاڻا مان معذور آهيان اکين کان مون کي نه ڪو جڳهه جا پيسا مليا آهن منهنجو مطالبو آهي سپريم ڪورٽ ججن کان ته منهنجو هي مسئلو حل ڪن مان ڪيترن سالن کان پريس ڪلب آڏو ويٺو آهيان پر منهنجو ڪو به مسئلو حل نه ٿو ٿئي. مان جيڪي تنظيم وارا آهن مان انهن کي به رڪويسٽ ٿو ڪيان ته مون سان سٺي نموني سان مدد ڪن مان جڏو آهيان مون کي نه ڪو بينظير ڪارڊ مليو آهي نه ڪو زڪوات ملي آهي ۽ بيت المال به مون کي نه مليو آهي منهنجو مسئلو آهي ته مون کي مان پڙهيل لکيل آهيان مون کي معذور ڪوٽا ڏني وڃي. فرسٽ نمبر تي اسان معذور آهيون پر ڪو به اسان جي واهر ڪرڻ وارو هن ضلعي نوشهري ۾ ناهي. سائين عبدالحق صاحب جيئرو هو زنده هو ته سپريم ڪورٽ کان مطالبو آ ته منهنجا هي مسئلا حل ڪري مون کي معذور ڪوٽا ڏني وڃي ڊسيبل ڪوٽا جيڪو منهنجو حق آهي. Thank you.